أنا اللي بقولكم جنسي لاوي هم نخد لنا تاي هم نخون لنا جنردكم لديو تجراوي بكعد حجر مالتي أبيت مبوتا قبل نبرو لا إثيوبيا مولو تفانقولو تشبيرو كاب سراحو كاب هيوتو تفانقولو هيوتو لسانه هيوتو سؤني هيوتو الحزة هيوتو حزوتو أورنت مسو عدتات تعمس أنت دافرا بشعبية يكون بفانو يكون بمكلا يكون شعيتو بالنبرة ألاقي أحواتنا اسكا حزك هبرئسن لواتس أو قسلي دك ألاقي حقفن تجادلت أحواتنا أجرم تقرص أكلم سئنهم عينهم سئنهم حكمنا لياجنيو النتات بتكل مرد لي ترى أنا سوقت مقابر لي تستخاخله لي درق لي تنفاس لي مالتي لي درق سقعت من هنا قاتلو على بريتوراك فتصمتلو على بريتورا لي تفتصمس كحزه اب طيميت اب ጭንቂ اب سقاين هنا قاتلو تفناقل يمولسو لعدم يخدو توهيلو هندي خرمتاو زوانم زناب لا زنبه اب كندا خوينم ليتمولسو اسكع حزي اب ጭንቂ اب صباي هو للا خال خرمت توسخنا اسكع حزي مولو حزب مولو تግራዋይ መንእሰይ ጸልምትዎ ብደላሎ ተወስዱ ስቅስ ባዕሉ ጨነ ወስኹን ኣብ ስደት ኮይዱ ንዓሳ ድራር ላኾነ ፍቆዶ በረኻ ላተረፈ ፍቆዶ ሽንጥሮ ኣብ ሓዊ ኣብ ላቃጸል ሓሸዋ ኣቶም ተሓንቆም ክሳዶም ተኣስሮም ብሰንሰለት ሰውነቶም ላትበለዘ ኣጓላት ላይ መስሎም ኣብ ጭካኔ መዓልታው ፖስት ላተባሃለ ርድኡና ላተባሃለ ናትግራዋይ ሰቆቃስ ካሕዘ ቀጽሉኒ ቀጽሉ እንደገና ኩናታ ክጅመር ትህሉ لتفانا قال حبرة سبنا سدتنا تيملسنا تسدوت أو سودان يكون أو تجري وش تكفوا حبرة سو تيملسنا لا خالق من سيد له هم غرفة سدت له بيت كريستيان طرح قارة بيت هيمانوت مسجد لا أي خدي أنا بيها مقخن سو ما يتور رسالة شكا من سيلي وقتي اللي سو ما يتور رسالة شكا يلي بيت كريستيان خير خالص سالم ود من سيلي أزم استوعال كأبينا بؤنة أنكو خالق يقريسي ندي دمص له خونو حواتنا دمص له خونو منا اسيسي اندحر امنو ملساتم انا امنو له دمص له خون خوسي استخال لا امون خالو تقالس لخ ازل لا امون يقالس له مبتيو غن سايغوني مفتحي نملس تلدلي على ما سوي بيتسب حواتي تغارو لدلي له ما سوي احنا تغارو سي نكافافل بعلنا تنقورنا تقانا تبالعنا ننقس نغدل لدلي نغدل لنا رئيو نغدل يوم لدلي نغدل لنا نبالع لنا تقرأي طرح قاريا من اسهيلي لمن تايلينا استوعل استبعل بعلنا من نقار بعلنا من صراف نحدقوا اسكي لا اغزابير اسكن لمن انا مانو اسكن تصلي بصولت لي مص مفتحي لي بمبلع بمن نقار مع عمتا 3-4 عامت غيرناكو 3-4 عامت غيرنا اسك حزل افطا لامصانو يمفتحي لي بمن نقار خاوت لي كل لا امنو العلامه يلقالسلو تقراي من خلخال من لي خلخال غيركايو انكان يكوني تقراوي يكونوا لا امنو له دمص لخونه دمص لخونه يكونوا شعبيه فانو مكلاكيا كواس رغصوا نو تقرا ادو تقراي لا بخيا ادو تقراي لدرفره نست تقراويتي ود صلا يتحقف لجبره من است تقراو همز كون دغبره صلا كواس مريت تقراي رغصلو اتبغصو مستي صلا يتماشاطرس مريت تقراي رغصلو هم يقروا زمرد على أبيكم عندي تقرأوا لا تصارر بك أسوء إلى دلي دس ولا مهمنا يوم هنا نناقر بعلنا نسأل بعلنا تقرأوا حسار تقارهم زكوينا تقارو تقولوا كل حما قلتها له أب تقرأوا إلى طفلة تلتقفلنا لا نخونوا لنا ما نمسوق نكردو إكفولت أي خالي حدوقنا استوعل حدوقوا بأونت النتا تعبيتي تمهللا ما أنا أسي بيت كريستيان سعامو تصليو أب صبوق نقر صحافة وسوشيال ميديا صبوق تصقعنا ما صبوق نقر صحافة صبوق تمنو حدوقو لا لزي حزل تناقر ولا لا أكاكر توصلوكو يخم بزو حماق صبوق تصويهم تصويو بقى تلونها مفتحين لمسالة كامل نقارو أنا لكلكم ما يدقفي كلكم دس هيتولني بتموص كلكم مدفعت من إسيهم كلكم مقدلت من إسيهم لمن إسي لتقم للمعات لتقم مانم يلي بقى يلي اوف ወደዚህ ቤት ልገባሽ እኔ ከቤተሰቡ ተጣልቼ ከአባቴ ጋር ተጣልቼ ነው የወጣሁት። አባቴ ደግሞ እኔ ሌላ ነገር ማይሆን ነገር ምናምን አደረገብኝ። የምርሽ ነው? ከዛ አደረገብኝ። ከዛ የገዛ አባትሽ ነው? እንጀራ አባቴ። ከዛ ይሄን መጥፎ ነገር ያደረገና ከዛም በኋላ ጎዳና ላይ ወጣሁኝ። ከዛ አዲስ አበባ ላይ ነበርኩኝ፣ እስር ቤት ነበርኩኝ። ከዛ ከእስር ቤት ወጣሁኝ። እስር ቤት 1 ዓመት ከ6 ወር ምናምን ተይዤ ገባሁኝ። ከዛ ከእስር ቤት ስወጣ ከዛ ወጣሁኝ።
ከዛ እዚህ ጎዳና ላይ እዛ አዲስ አበባ ጎዳና ላይ ነበርኩኝ። ከአዲስ አበባ ደግሞ ወጥቼ ሻሸመኔ ገባኝ። ከዛ ሻሸመኔ 01 ነበርኩኝ። ከዛ ከ01 ወጥቼ ደግሞ እዚህ አዳማ መጣኝ። ከአዳማ እዚሁ ሰፈር ነው ነበርኩኝ። እዚሁ ማስቲሽ ምናምን እጦዛለሁ፣ ሲጋራ ማጨስ፣ ሁሉንም ስሽ ትጠቀማለህ። ሌላ እሺ ማለት አሁን እንዳልሽኝ ከሆነ ሙዚቃም እንደምትችይ እና ደግሞ ዳንስም እንደምትችይ ነግረሽኛልና ዳንስ እዚህ ሻሸመኔ ወይ ሸገር ወይ ደግሞ እዚህ አዳማ ሰልጥነሻል ወይስ የት ነው የሰለጠንሽ? እዚህ ነው የሰለጠንኩት። ማን ጋር? ዳግም ጋር ዘራይት ማን ዳንስ። እሺ ምን ቢደረግልሽ ወደ ቀድሞ ህይወትስ ወይ ደግሞ ኖርማል ትመለሻለሽ? እኔ የምታገኝ ነው ወደ ቀድሞ ህይወትሽ የምትመለሽ? እኔ በመጀመሪያ አባቴን መበቀል፣ እንጀራ አባቴን ተበቅዬ ከዛ እናቴን ደግሞ ትልቅ ቦታ አድርሻት፣ እዛ እናቴን ትልቅ ቦታ አድርሻት ምናምን እዛ ለሷ ቤት ገዝቼላት ምናምን ከዛ ትልቅ ቤት ገዝቼላት እዛ አባቴን ተበቅዬ ከዛም በኋላ ተተድን ወሊዳቶ አበተድን ወሊዳቶ ዝማሬ መዘመርና ነይሩ ዝማሬ መላእክት ይዕልን ታጨብጨብታይ ካለዩ እዚ ከዚ ምልላኳ አምድላ በልኻ ኢላ ገረፍካ ድምፁ ምድማፅ ይመ እንድሕር ኢዞም ሕማት ኮይኖም ከዓውያት ዕላል ሕሰና ታማዕልል ይበሉ እዩ መጠረሽው ዓውያት በዓፃውራ ይፅረዩ ተለይለ ግን ድምፂ ላይ ታዳምፆማ ካልስ ዕልልታያ ደርፍ ደማ ምልላኮ ይመስለኒ አማን ያ ለይላ ሰማያቶ አማን ያ ለይላ ሰማያቶ አማን ያ ለይላ ሰማያቶ
عباتي وليناتو عباتي وليناتو لهم زرات لكن انت عايزين هرم في الله ودين هنا عسير مسكرم عتي معتي مسكرم خلي شوي يقوع نير شوي قرب نير لهم ግን የለን የተንዘልኩም ካሊ አፍል የለንኩም ጃፍኒ ካብዝን ታሕቱንኩም ኢኒ ዋይ ገድየም ዞሎሬ ገድየም ያው ገድየም በላ ማርያም ጂን ያፍቴ ለጋበር በመዲና ዓለም ናው ኩለን ደብርታት ተዘራ ማለት ዲ ሸዋተን አብተ ደብር ሸዋተን ዘወለ ዘወራና ዳዊ ለብለብ እሺ ታይገበርከን አምላህ ጸሎትና ይስማዕና ከም ህዝብ ጸገም እናዘለና